خير خير، تون ٻڌاء تيار آهين پٽ؟ ڪٿي آهين يار، نظر ئي ڪونه ٿو اچين اڄڪلهه يار. اسين اوهان جي انتظار ۾ تي ويٺا آهيون گلين ۾ روڊن تي، توهان اچو ئي نٿا اسان ڏانهن. اڇا ڪهڙا خير آهي پٽ؟ بيهه فون تي ڳالهايان. ها دوست هڪڙو آيو آهي پاڙي جو، ان سان آئون ڳالهائي ٺاهي پوء توسان آئون ڳالهايان ٿو. ها ٺيڪ آهي. ها خوش آهين؟ بابا خير آ خير آ، تون ٻڌاء تيار آهين؟ ڪيئن نڪتين اڄ مهاري گلي ڏانهن نه؟ يار دوستان سان ٿي ويو ڪم. مري ويا ٿي ڪم يار، اسين پاڻ ٻين ۾ ڪم ڳولندا وري اسان اوهان وري اسان وٽ وري ڀڳا اچو. ها يار ٻيو ڪير آهي ڪونه، ڪير سارو ڪونهي نه اوهان کان. سارو ڪونهي يار، اوهان ٻه ٽي ڪر اڳ ۾ جيڪو تو ڪم ڪري اهو تو خبر آهي ڪم تو مون ڪيا هئا. خبر آهي پر هاڻي يار مجبور آهيان نه هاڻ. مجبور ها، هڪڙي ڪر اوهان جهڙن کي شيء ماڻهو ڏي ته روز روز ڀڳا اچو. نه ڪم ٿي پيو نه پوء ڇا ڪريان، جو ٿي پيو وارو ڪريان. بابا وارو هاڻي توکي ٻڌايان، ڪم هوندو ڪرڻ جهڙو ته آئون ڪندس. ڪم هتي آهي، هتي هتي آهي ڪم، نه گهر بر ڪونهي، هتي هتي ڪم آهي. هتي هتي ڪم آهي؟ هتي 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 معنيٰ ايڏو خاص. هتي هتي ڪهڙو ڪم آهي هتي؟ ڪم مليا برو ته برو آهي پر يار ڪرين پيو. ابي ٻڌائي ڇڏ پوء هاڻي هوندو ڪرڻ جهڙو ته ڪنداسين نه ته هڻي جتو هڻي موڪلينداسين واپس. اڳ ۾ يار جام يار تون جا مون تي احسان آهي يار، هاڻي وري به ڪهڙو ڪري ڏيسان ته وري. ڪم جي ڳالهه ڪر، ڪم آهي ڪهڙو مونکي اهو ٻڌاء، مونکي ٻيا به ڪم آهن. مان ويٺو هوس گهر مان وري ائين ويٺو هوندو خبر اٿئي. ها ويٺو هو تو هڪڙو ڪم هو. نه نه بس خالي ويٺو هوس ته يار پارو ڪون خدانو ڀيل ڪپري موري تان. ڪپري موري يار خدانو. خدانو ڀيل خدانو ڀيل ان جي لڳي پئي شادي يار. ته مون تي فون آئي چيائين شادي تي اچ. هاڻ اهو ته کڻي مون پئسا ته کڻي مون امان کان ورتا آهن ٻنهي سني ڪپڙا ڪونهي مون وٽ يار. ڪپڙا هي ڦاٽا پيا آهن پراڻا آهن يار. هاڻ وڳو تو وٽ ڀلي ڀلو وڳو پيو آهي. بابا هي ته منهنجو پاتل آهي ٺيڪ آهي، هي آئون توکي ڪونه ڏيندس، باقي تون گهر هل منهنجو هڪڙو پورو. گهر يار گاڏي مون ڇڏي ويندي نه پوء هاڻ. بابا گاڏي پنڌ آهي گاڏي ڇڏي ويندي يار. گاڏي جي ڳالهه ڪونهي، تون هل منهنجي گهر هل منهنجو وڳو. ڪونه ٿو هلي سگهان هتي هتي اهو ڪپڙا مون کي يار. بابا چريو هئي ڇا گلين ۾ اسان جي ماڻهن جي اڳيان خوار ڪندين يار. يار خوار ڪونهي آئون توکي کڻي پوء آئون پوتي ڏيان تون گهر پوتي پائي وڃ. شرم ڪر شرم ڪر، ڪپڙا کڻڻ آيو هئين توکي چيان آئون گهر هلي ڏيان تون هي پري ٿي ڪپڙن منهنجن کان پري ٿي. آئون پاڻ ڌوٻي کان جيڪو تو اڄ پاتا آهن ڀيڻ هي وري ڪپڙا. بابا اهي ڪپڙا توکي آئون ڪون ڏيندس، تون هل منهنجي گهر تنهنجي لاء عزت آهي، ڪپڙن جو وڳو تون چئين ٿو توکي آئون ڏيان ٿو بس. نه نه اهڙي عزت جڏهن ٻيو ڪير ڪندو تون ٻڌاء ڀلا. نه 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 ڪيري ڪون ڪندو پر اهو منهنجا ڪپڙا ڪپڙا ڀلا آهن يار. بابا هي ڪپڙا منهنجا پائڻ جا آهن پٽ، هي منهنجا پائڻ جا آهن، هي توکي آئون ڪون ٿو ڏئي سگهان. هن پاڻ برابر ئي آهن پاڻ ۾. بابا برابر جي ڳالهه ڪونهي، منهنجا گهر پيل آهن ڪپڙا وٺي رکان ٿو، هل توکي آئون هڪڙو چونڊي ٺاهي هڪڙو ڏيان ٿو. گهر زور زوري مائي مون کي جوتا ڏي آئون به گهر ڪونه بابا مائي مائي کي وچ ۾ نه آڻ تون ٺيڪ آهي، مائي کي تون ڇڏي ڏي. پادر ٿي هڻي توسان مون کي به هڻي ويندي بابا. بابا تون ڏس توکي ڪونه هڻندي اسان جو تون گهر جو مسئلو آهي پنهنجو پاڻ. بجا وٺي ڏئي وئي يار. بجا يار هاڻي تون ننڍو آهين بجا برداشت ڪونه ڪري سگهين. بجا ٿي ڏي هر بجا ته هاڻي هو جيڪو ته مون کي به ڪڏهن ڪڏهن جيڪو سو توکي ڀلي تون مڙس آهين توکي ڀلي. خير آهي بس وڌيڪ گهرائي ۾ ڪونه ٿا وڃون. اهو ڪپڙا اهي ڪپڙا ادا توکي آئون نٿو ڏئي سگهان پٽ. قرب ڪر يار مون وٽ آهن ڪونه تڏهن آيو نه ته بابا تون گهر هل تون گهر هل توکي آئون هر شيء ڏيندس. گهر ڪونه هلي ته پوء نڪر هتان متان گهرايان مارا ڪتا ٻه ٽي هتان پيو وڌي. ڪپڙا ڪونه ٿا ڏجن يار وڏي ڳالهه آهي. يار ڪپڙا اهو پايو ويٺو آهي آئون. پايو ڇا آهي ڀلا پائڻ ۾ به يار پايو سڀ ڪو پائي ٿو ڪپڙا پائي ڏي. آئون هي پايو ويٺو آهي اڄ پاتو ڌوٻي جو وڳو ني 80 90 روپيا خرچ ڪري آيو آهين. ڏيان ٿو کڻي پاڻ يار. نه پئسن جي ڳالهه ڪونهي پوء ڏس تون گهر هل توکي آئون ڏيان ٿو ٺيڪ آهي تون ڪپڙن کي ائين نه ڏس ٺيڪ آهي. اهو ڀلو آهي يار. تازو وڳو آهي تازو. تڏهن چوان ٿو ڏين يار. بابا وڳو وڳو هي بس مون ٻئي چڪر پاتو آهي. ٽي چڪر آئون ٿو پائي نه تون پائيندين ته وڳو خراب ٿي ويندو تون ائين ڪر. آئون جا آئون ڀنگي آهيان وڳو خراب ٿي ويندو. نه تون پائيندين تون غريباڻا افعال آهن تون هتي ڪٿي ڪتن وانگي ڪٿي معنيٰ شادي تي وڃي ٿو ڪتن وانگي ڪٿي پيو هوندين. هو هاڻ ٻي تنهنجي هتي عزت آهي وڏي تنهنجي هتي. غريب ڪئين آهي پوء هاڻ ان ۾ اسين ان ۾ خوش آهيون هاڻ امير ماڻهو تڏهن. بابا اميري جي ڳالهه ڪونهي ڏس توکي ڪپڙن جا وڳا تون گهر هل توکي ڏيان ٿو باقي هتي هنن ڪپڙن جي ڳالهه نه ڪر. گهر ڪونه هلندو هتي مون کي ڏي يار وڃان ٿو اهو تون مون کي لائي ڏي ڇا آهي ڀلا. گلي ۾ ڪير آهي ته ڪير ڪونه. تون آئون يا بس آئون. چريو ٿيو آهين نه تون چريو ٿيو آهين ڇا؟ چريو پر ڪجهه ڪونه مسئلو ڪونهي ڇا آهي؟ نه تون چريو ٿيو آهين يار مونکي لڳي ائين پيو توکي شرم ڪونه ٿو اچي تون هتان. شادي يار خدا ني ڀيل يار هو دوست آهي اسان جو يار معنيٰ. بابا دوست هر ڪنهن جو دوست آهي ٺيڪ آهي شادي ۾ شادي وارو جيڪو گهوٽ هوندو آهي اهو هر ڪنهن جو دوست هوندو آهي پر هاڻ ان توکي فون ڪري چيو هو يا تون اچ. ان چئي نه مونکي ان چئي. مونکي لڳي ئي ڪونه ان چيو ئي ڪونه. ان چئي مونکي ان. يار بابا خدا ني ڀيل ان پاڻ مونکي فون ڪيو چيائين اچ يار شادي لڳي منهنجي اڄ. تون اچ منا ماني ٻاني بابا بلڪل وڃي سگهو ٿا پر ڪپڙن جي هنن جي ڳالهه نه ڪر تون گهر هل توکي ڏيان ٿو هي آئون ڪون ڏيندس بس ڳالهه فائنل آ هاڻ تون هلڻ واري ڪر بس نڪر تان نڪر توري گهر ڪپڙا خبر آهي مون سٺا پيل آهن پر نه سڀ ڀلا آهن اهڙا آهن نه نه مونکي آئون تو گڏ هليو آهيان خبر آهي مون ڪپڙا ڀلا آهن قسم سان اهڙا ڪپڙا آهن معنی چمڪن پيا چمڪن چمڪن پيا خبر آهي پر اهو مونکي ڏي يار اهو ڀلو آهي لڳي ٿو اڄ تون ته موچڙا سٺا کائي ويندين ادا موچڙا سٺا کائي يار ڏي ڀلا هاڻي آئون ته آيو آهيان تون يار ڪپڙا تو ڪپڙا يار آيو آهين تون منهنجي جيڪو تو منهنجي بدن تان جيڪو تون ڪپڙا لاهين ٿو توکي شرم ڪونه ٿو اچي يار مون آهن ڪونه ڪپڙا مون ڏي مون يار مون ڪپڙا آهن ئي ڪونه مون يار گهر چريو ٿي پرائي مال تي من جيڪو ٽوپي نراڙ تي رکيو اچن پيا ڀت ڀت سان گهر لڳي پئي يار ڀت ڀت سان لڳي پئي آ تون کي تون ڇڏي ڏي گهر سسٽم الڳ آهي نه پنهنجو پائڻ ڪرڻ کائڻ پيئڻ سڄو الڳ آهي نه الڳ آهي پر يار دوست آهيون وري به يار دوست آهيون ٻاهر سارو آهي آئون ڪهڙو تنهنجي گهر ۾ گهڙي آيو آهيان ٻاهر بابا ڳالهه سڌي آهي توکي آئون ٻڌايان ڪپڙا توکي گهر جا پيا آهن مون وٽ اهي جي کپن ته کڻن باقي تون اتان هلڻ واري ڪر. معنيٰ ڪونه ڏيندين؟ نه نڪرڻ واري ڪر اتان نڪرڻ واري ڪر منهنجو دماغ شارٽ نه ڪر آئون هتي جو هتي سينڊل مون وارو لاهي تنهنجي منهن تي مکيندوسانء اهڙو چمڪندو تنهنجو چهرو معنيٰ جهڙو. ڳالهه ٻڌ ڪپڙا ڏي يار وارو ڪر مون کي شادي وڃڻو دير ٿئي پئي. بابا ڪرين ڇا ٿو تون؟ توکي کائڻا آهن ڇا اڄ؟ ڳالهه سڌي ڪر توکي جي کائڻا آهن ته ڳالهه ڪر. هي ڪپڙا توکي آئون نٿو ڏئي سگهان توکي ڇا وجهان آئون؟ معنيٰ نٿو ڪپڙا ڏي. ڪپڙا ڪونه ڏيندو ڀاء. يار ڪپڙا وڳو ڏي يار. ڪپڙا ڪونه ڏيندو يار تون ڳالهه سمجهين ڪونه ٿو آئون هي توکي لاهي ڏيندس ته منهنجي چار ماڻهن جي اڳيان منهنجي عزت ڪهڙي ٿيندي بابا. يار آهي ڪير ڪونه ڪير ماڻهو ڪونه آهي ڪير ڪونه ماڻهو اچن پيا لڪ ڇپ ۾ اچن پيا. ڪپڙا ڪونه ڏيندين. ڪپڙا ڪونه ملندا ڀاء توکي. ڪپڙا جو ڪوندو ڏي منهنجي گهر کان جيڪو تنهنجي ديوار آهي ڦٽا ديوار اتان ديوار کي ڦٽا پنهنجي کي. ديوار کي ڦٽا آئون نٿو رهڻ ڏيو ڪيا. اي بابا منهنجا ڪپڙا بابا جيڪو تنهنجي جو ديوار پٺي آهي سو پلاٽ منهنجي ۾ آهي ديوار ڦٽا پئي هڪڙي وڳي جي ڪري پئي ديوار ڦٽائيندي بس اي بابا ديوار جي ڳالهه ڪونهي تون گهر هل توکي ڏيان ٿو هاڻ تون هر ڀيرو ديوار ٿو آئون گهر ڪونه هلان مائي تون ڇتي لڳي پئي ڀائي ته مائي جي کي تون ڇڏي ڏي مائي ڇا ڇڏيان هو سڌا بجا ٿي هڻي منهن ۾ آئون به بجا هاڻ تون منهن به بجي جهڙو اٿس. تون به يار چئين بس يار هاڻ. پوء به. پوء هاڻ ڇا ٿو ڪرين ڀلا؟ آخري ڳالهه ڪونه ڪپڙا ڏيندين. لڳي ٿو ته مون کي هاڻ سينڊل هٿ ۾ کڻڻو پوندو. اي سينڊل ڇڏ سينڊل ڇڏ. سينڊل. ڪپڙا ڪونه ڏيندين نه. ڪپڙا ڪونه ڏيندو تون نڪرڻ واري ڪر هل هل. ڌڪ نه هڻ يار ڌڪ نه. ڌڪ يار شرم ڪونه ٿو اچي گهر ۾ در تي بيهي. ڪپڙا نه ڏي ڪٽي ڪرا مون سان هل. اي ڪٽي ٻٽي توکي سڀ ٿو ڪريان تون هل نڪر نه ڏي ٺيڪ آهي عزت اي بابا آئون موچڙا هڻي روانو ڪندو. آئون چوان ٿو تون پنهنجي شيء تي پاڻ پادر کائيندين. اهو ته آئون چوان پيو آئون پنهنجي شيء تي پاڻ پادر ڇو ٿو کايان. پوء ڀلا نه ڏي يار يار نه ڏي ڀلا پوء نه ڏي پوء سڏ ڪندي ڀلا هاڻ يار. هل بس نڪرڻ ئي ڪري تان بس هل ٽر تان هل ٽر. معنيٰ ڪپڙا ڪونه ٿو ڏي. ڀنگي جهڙو منهن کڻيو سامهون ڀڳا آهي نوان ڪپڙا هي تيرهاوڻي ڪپڙو ڏسين ڪونه چمڪ ڪيڏي آهي هن ۾ اهو ٿو پائين توکي شرم ڪونه ٿو اچي توکي تون ڀيڻيا ڪو رلين وارا پڙ وڃي پائي. هو به آهن ڪونه يار. آهن ڪونه کتيون پيون هيون نڪر ته هل. اي ڌڪا نه ڏي ڙي سمجهي ڪونه ٿو منهنجي ڳالهه تون نه. يا ماري ڇڏيندو تو ماري ڇڏيندو تو توکي. اڄ هي مرندو منهنجي ادا قسم سان اڄ ڪپڙن جي ڪري تون اهڙو ڪري وٺين جڳلئي. ڪپڙا ڪونه ٿو ڏيان نه آئون تو نڪر ته بس ٽر ته هل. الله خدا پتا اهڙي غربت ڏئي ڇڏي آهي جيڪو وڳو ڪونهي مون شادي تي پائي وڃي بس يار بس. بابا تون پوتي پائي هليو وڃ شادي تي. يار آئون ڇا تون ويٺو هتي تون ڇا ڀلا وڃي گهر ائين اگهڙو ويهي رهو مون کي ڪپڙا ڏي. اي بابا تون نڪرڻ ئي ڪر ڏس پٽ نڪرڻ ئي ڪر مون کي هروڀرو پنهنجو خون ڪرڻ تي مجبور نه ڪر تون. نه ڪپڙن تي خون ڪندين؟ بلڪل ڪنداسين هتي ماڻهو جيڪي تي معنيٰ ڇا چون نسوار تي خون ڪندا آهن ۽ تون جيڪو ته ڪپڙن تي جيڪو ته معنيٰ. ڪپڙا ڪونه ڏيندين؟ نه ڪونه ڏيندس تون هل نڪرڻ ڪر هل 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 هيڏي يار هل هل نڪرڻ ڪر هيڏي هيڏي نڪر بابا نڪر هاڻي هرڀرو تون ڪونه هلو يار پري پري هل هل بس هل هل فون تي مونکي ڳالهائڻو آهي ٻئي هنڌ هل تون نڪر ئي ڪر نٿو ڏين نه ڪونه ٿو ڏيان هل پوء شادي تي ڪونه ٿو وڃان ڪپڙا ڪونه اي با نه وڃي شادي تي تون ڪونه ويندين ته شادي ڪونه ڪندا يا جاهل ماڻهو ڀڳا اچن وري ڪپڙن تي فني خاني ڪن ٿا شابس جهڙن ماڻهن کي گڏهن کي.